جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس ته پاڻيء واري بصر جي کٽائڻ ڪيئن ٺاهجي جيڪا سنڌين جي فيوريٽ کٽائڻ آهي ان ۾ تيل جو بلڪل استعمال نه ٿيندو آهي اها کٽائڻ پاڻيء ۾ ئي ٺهندي آهي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن، سنڌي ڪلچر هجي، اسان جي ريتي رسمون هجن، هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان، ڏڻ وار هجن، ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ، هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. کٽائڻ ٺاهڻ جي لاء ننڍي سائيز جا بصر استعمال ڪرڻا آهن. ڌيان ڏجو ته بصر وڏا نه هجن، ننڍا ننڍا بصر يوز ڪنداسين ان ۾. بصر کي ڇلي وٺنداس. اها کٽائڻ کائڻ ۾ ڏاڍي سٺي لڳندي آ دال چانورن سان پراٺن سان. سو سڀ بصر ڇلي ورتا آهن ڌوئي ڪري ان کان پوء وچ تان ٿورو سو حصو ڪٽي ان تي ڪراس جو نشان لڳائڻو آ. اهڙي طرح سڀني بصرن تي ڪراس جو نشان ڪيو آ. هڪ برني کڻنداس ان ۾ بصر وجهي ان سان گڏ ان ۾ وجهنداس لوڻ، هيڊ، ڳاڙهو مرچ، پيلي رائي، ان کي چڱي طرح مڪس ڪنداس. مڪس ڪرڻ کان پوء ان ۾ وجهنداس پاڻي. ڪي پاڻي وجهڻ کان پهريون ان کي رات ڀر رکندا آهن پوء پاڻي وجهندا آهن. ٻئي طريقا صحيح آهن توهان کي جيئن صحيح لڳي توهان ڪيو. ان کي چڱي طرح مڪس ڪنداس. ٽن ڏينهن کان پوء اها کٽائڻ جو تيار ٿي ويندي. ڏسو ٽن ڏينهن کان پوء اها کٽائڻ تيار ٿي وئي آهي. ڏاڍي سٺي خوشبو اچي رهي آهي هن مان. هڪ دفعو ضرور ٺاهجو سنڌي بصر جي کٽائڻ پاڻيء واري ڏاڍي ٽيسٽي آهي. اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.